نهايت شكر گزار تامری برادری محترم عابد حسین خان تامری ان جي نيگر محترم گھوٹ جنيد تامري جي خوشي جو موقع تي آيل مهمان جا پري پيارن دوستن جا نهايت شكر گزار آهيون اسان فقرا جي طرف کان سبني کي السلام عليكم يا علي مدد حق موجود شروعات محفل جي الله پاک رب عزوجل جلال والاکرام جي اسم کان شروعات کنداسون جاوید ٹاوری سردار شاہد حسین خان سونا ٹاوری سجاد ٹاوری فراز علی ٹاوری کامریڈ علی ٹاوری اسان جا محبوب سونا پیری پیارا دوست سائیں منظور حسین رادائی نواز حسين بھٹو نوراني کوساؤن انہیں جانے آئے تھی شکر گزار سب نے دوستان کا اجازت وٹھی کرے حاضر ہی ہوں تھا جيدو تُهُجو نا جيدو تُهُجو نا آو باجب او دائی منگا جيدو تُهُجو نا آو باجب او دائی منگا ريتم بے ريا توني چھپر تو چھان ريا تھمبے ريا توني چھپر تو چھان کجاڑو کہاں معلوم تو کے سب کی تو صاحب زادو سپری تو صاحب زادو سپری آن سورو نوکر بے حد کریاں بندگی حد بدی حاضر بے حد کریاں بندگی حد بدی حاضر چھڑ چھڑی جسکین کی دوست آوان جو در موتا مہر نظر اللہ پیری ملاہ جو پہنچی ہاں لا اللہ اے مالک تو تو در اے ہادی تو تو در اے مالک تو تو در شلوا دواری اسات شلمہر کر اسات شلوا دواری اسات پیری پاہ جو ہادی پاہ جو بولا پاہ جو کرو کر اے مالک تو بہو تو در اے ہادی تو بہو تو در شلوا دواری اسات شلمہر کر اسات شلوا دواری اسات پیری پہ جو ہادی
کرم کر اے مالک تو بہت ہے ہادی تو بہت ہے محمد پاتون میں آ پرورو ظاہر میں تو
مهدي علي جي صورت مهدي علي جي صورت حق مهدي علي جي صورت مهدي علي جي صورت او کی من منتر اے مالک توبہ تو در اے ہادی توبہ تو در شلوا گواری اسا تے شل مہر کر اسا شلوا گواری اسا تے پیری پاہ جو ہادی پاہ جو بولا پاہ جو کرم کر اے مالک توبہ تو در اے ہادی توبہ تو در